میدان پی کے بارہ کے پی کے سطر کے الحمد للہ زمن کا مہم روان دے اور زبردست قسم الحمد للہ چمنگینوں کو میدان کے پٹرول فل اسٹیشنوں باندھے خلق دے کثیر تعداد باندھے تمر رش مس کے منچر تنو لے دلے لیکن بدی الیکشن کے چھپا ہر پولیس اسٹیشن کے ورشے کثیر تعداد باندھے خلق دے اور دیر خصوص انداز باندھے خلق کے سمجھے نہ بنے جاری اور ابھی پر جب اٹھا اور مو پدی موقع باندھے دعام کو دی علاقے دا خلق دا پارا اور دا امن دا پارا چ اللہ رب العالمین دے دی علاقے کی دا خلق دا خوشحالی نصیب کی اور دیر خوشحالی باندھے خلق لگیا دے میں ہر کوشش کروں مکمل تعاون دے اور اس قسم کا داخلاقی نشتا اسٹاف دے کم اٹرو والا دندہ روانی کسان عظیم رہنمائی کے بخانداز باندھے اس قسم مشکلات ان کا فی الحال پر نظر نہ راضی باہر دخل کو پختون مل گئی تو میں ہلکا پختون مسائل لازی اور تن ڈیر پر امن ماحول ہے اور ڈیر خوشحالی ماحول ہے بس بڑے موقع پر نزا خپل در میدان اور دی پی کے سترہ اور این ایس سات والا ٹول تزا خصوصاً دا پیغام ورکو چیو بس را دا محبت انداز اس قسم جکم نے قانون نہیں کول پکار اور دا سے قیادت دا غی انتخاب وکی چی اللہ دی ملک دا پارا اور دی اسلام دا پارا دی مسلمانان دا پارا اور دا ملک دا دفاع دا پارا سوچ گئی دا ہر پارٹی سے راغت تعلق ساتھی پچھے راغت سوچ دا دی ملک دا کامیابی دا دی ملک دا خوشحالی دا غی سپورٹ پکار رہے